السلام علیکم۔ ہاں، تھی ڳئی لائیو۔ تھی ڳئی، تھی ڳئی۔ میکوں لڳدے اڄ سارے ویور میچ تے لڳے پئے ہوسن، بلکہ میچ تاں کل ہے پاکستان تے انڈیا دا، سنڈے 10 کوں، اڄ 9 ہے۔ محمد احمد، ملک ضیاء الرحمان، شعیب خان، زہیب حسن، پرنس علی، سعید احمد، محمد احمد، لطیف خان، محمد فرقان، ناصر، وسیم، ثاقب، رشید، رؤف، محمد شکیل، فتح شیر، لقمان، لقمان دے بعد کون ہے؟ زہیب، انہاں دا ناں پہلے گھن گھدے۔ ڈیرے دا بلوچ، سعید خان، ٹیک ورلڈ، محمد شہزاد، سلیم ملک، چولستانی، سجاول، محمد ہارون، عثمان، اچھا، ڈرائیور لائف، رضا، مدثر، فخر، محمد علی، محمد جمیل، ظاہر عباس، ساریاں کوں وعلیکم السلام تھی ڳیا۔ 36 بندے لائیو جوائن کیتی ٻیٹھے ہن، 36 تے لائک ہن 12۔ تساں لائیو جیویں جوائن کریندے وے، فوراً لائک we کر ݙتا کرو۔ تساں میرے کولوں منتاں لازمی کرواوݨیاں ہوندین۔ 38 بندے تے لائک ہن 13۔ اچھا، نویں کون ہن؟ شاکر علی کھوسہ، دلشاد حسین، باقی نوید۔ اچھا، ٻیا کون ہن؟ غضنفر علی۔ ساریاں کوں وعلیکم السلام تھی ڳیا۔ محمد ساجد وی ہن، شہزاد زخمی۔ کام کار والا منڈا۔ تمام دوستوں کو السلام علیکم آہدن۔ وعلیکم السلام۔ ذیشان پتافی آہدن، کوکو سجاول کہاں؟ محمد شہزاد آہدن، آپ کیسی ہو؟ میں ٹھیک، بالکل الحمدللہ، اللہ سئیں دا شکر۔ تساں سݨاؤ؟ اڄ صرف میں 15 منٹ کیتے لائیو آئی ہاں، صرف 15 منٹ کیتے۔ میں آکھیا ویورز اے نہ آکھن کہ حجاب زہرا کوڑ مریندی ہے کہ میں روزانہ لائیو آساں۔ تے لائیو آساں، لیکن اڄ ٻہوں زیادہ تھکی ہوئی ہاں، تو 15 منٹ کیتے ہاں۔ ظاہر عباس آہدن، کیسی ہے سسٹر؟ شعیب خان، کیوں 15 منٹ حجاب زہرا؟ ملک محمد علی خان فرام تونسہ شریف۔ وسیم ساجد، مجھے بھول گئی، میرا نام نہیں لیا۔ سیف اللہ پردیس دا سلام۔ ذیشان پتافی، ہائے شہزاد، ساݙے واسطے ٹک ٹاک تے ویڈیو بݨا ݙیو۔ انشاءاللہ بݨا ݙیساں، ساریں کیتے بݨیساں۔ سلیم، نہ کر، صرف 15 منٹ۔ جی ہاں، بالکل۔ میرے سر وچ اتنا زیادہ درد ہے نا، میں تو پہلے آکھیا، میں کہ نمی ویندی آن لائن او لائیو۔ میں آکھیا میں ول ویور آکھسن حجاب زہرا کوڑی ہے۔ محمد احمد آہدن، سب سے پہلے میں نے لائک کیا، thank you, شکریہ، جزاک اللہ محمد احمد تہاݙا۔ محمد شہزاد آہدن، ماشاءاللہ ہم بھی ٹھیک ہیں، آپ کی دعا، ماشاءاللہ۔ آصف، ساݙا کیڑھا قصور ہے؟ کہیں دا کوئی قصور کینی۔ اللہ اکبر، اے تاں کوئی اٹھویں ݙاہویں لائیو وچ میݙے بندہ آندا پئے۔ محمد جمیل، ہر ویلے ہکا ڳالھ آکھسی، میݙی شادی کیتے دعا کرواؤ، اتھاں کوئی پیر فقیر ٻیٹھن؟ چلو والی آکھو چا آمین، اللہ سئیں شودے دی شادی کرواون۔ سیف اللہ آہدن سویرے چھٹی ہے؟ جی ہاں، سویرے سنڈے ہے۔ لطیف خان آہدن مرضی آپ کی حجاب۔ زارا محمد عامر آہدن بہت کم وقت دے رہی ہیں آپ۔ مجاہد پردیسی آہدن سلام مسات مٹھی۔ شعیب خان، ویڈیو نہیں بنائی نا آپ نے؟ جناب میں نے کل بھی میسج کیا تھا آپ کو۔ حالی تک یقین کرو میں ٹک ٹاک تے کوئی وی کمنٹ ریڈ کائنی کیتا، میرے کول ٹائم کائنا ہئی، اڄ ساݙی وار ٻہوں بزی ہمی، ٻہوں۔ میݙا ناں وی گھن گھن جا تے اگنور کریندی۔ نوید چوہان ایڈووکیٹ۔ اچھا۔ مدثر خان، میرا کمنٹ جواب نہیں دیا۔ ملک مجاہد آہدن آخری۔ محمد شہزاد آہدن کہاں گئی تھی آپی؟ فخر، ساݙے واسطے ویڈیو بݨا دینا ضرور انشاءاللہ۔ غضنفر علی آہدن آپ نے ویڈیو نہیں بنائی میری، میں بݨا ݙیساں، تھوڑی جئی فری تھی ونڄاں۔ ساریاں دے کمنٹس تے ویڈیو بݨیساں، بس تساں میکوں یاد ݙیوا ݙتا کرو، میکوں انسٹاگرام تے میسج کر ݙتا کرو کہ آپی اڄ مسات جیڑھے میں سݙیندے وے کہ اڄ ویڈیو بݨاوݨی ہے، تاں میں تہاݙے کمنٹ تے ویڈیو بݨا ݙیندی رہساں انشاءاللہ۔ ARTV، اللہ آپ کے چینل کو کامیاب کرے، آمین ثم آمین، اور اللہ آپ کی زبان مبارک کریں۔ ملک عثمان آہدن السلام علیکم سرکار۔ وعلیکم السلام بھائی۔ اجو ملک، اجو ملک، صحیح ناں گھندی پئی ہاں، ݙسائے۔ کیا حال ہے؟ آہدن ٹھیک۔ ملک ندیم، گڈ۔ مدثر حجاب زارا، کل میچ دیکھنا انشاءاللہ ضرور۔ ساݙے واسطے ویڈیو بݨا۔ If, video, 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 video. Shoaib خان آہدن چلو مرضی ہے تہاݙی۔ محمد جمیل آہدن شکریہ۔ آصف آہدن ساݙے ہک بندے دی شادی نہیں تھیندی، اوندے واسطے وی دعا کرو، اللہ اوندی وی شادی کرواون۔ نوید آہدن کل میرے نام کی ویڈیو بنا دینا ٹک ٹاک پر۔ جیڑھا میکوں انسٹاگرام تے فالو کریسی، میں اوندے کیتے ویڈیو بݨیساں۔ مبشر احمد، ایک میں آپ کی ویڈیوز پہ کمنٹ کرتا ہوں، اب کر کے آیا ہوں جو 8 منٹ پہلے پوسٹ کی ہے۔ جی ہاں، بالکل، ہک میں پوسٹ کیتی تاں ہے۔ ہاں، کیتم۔ پرنس علی آہدن ڈوڈو کتھاں ہے؟ میں ٹک ٹاک فالوور ہاں تہاݙا۔ ڈوڈو ݙینہہ والی لائیو وچ آندا رہندے، ݙینہہ کوں جیڑھے ویلے میں لائیو آندی ہاں نا، ہوں ویلے میرے نال ہوندے ڈوڈو۔ سیف اللہ آہدن دبئی مول وے تے، اے کیا ہے؟ دبئی مول وے دے چکر لوڑ کیا؟ اے اردو وچ لکھے نے تے پتہ نہیں لکھیا ہویا کیا ہے، کہیں کوں سمجھ آندی پئی تاں میکوں ٹرانسلیٹ کر تے ݙسائے۔ کم ویڈیو بݨیندی ہاں شہزاد بھائی آہدے پن، کیونکہ میں ٻہوں زیادہ بزی ہاں تے بس میں ایویں پوسٹ کر چھوڑیندی ہاں۔ خاص کنٹینٹ کوئی کائنی اڄ کل۔ مسات توں آخری، تیرے بعد قیامت ہے۔ شاکر علی کھوسہ آہدن۔ اجو ملک آہدن، کیا حال ہے میم جی؟ میں ٹھیک، تساں سݨاؤ؟ شعیب خان، میں نے آپ کو انسٹا پہ بھی فالو کیا ہے رات کو، شکریہ۔ 15 منٹ کائنی تھئے حالی تک، 10 منٹ تھئے ہن، باقی چلو 5 منٹ۔ ساݙی وی ویڈیو بݨا ݙیویں، ٹائم ملے تاں انشاءاللہ ضرور۔ مجاہد پردیسی آہدن، مسات ہمارے نیم کی ویڈیو بنا دینا اگر دل کرے تو۔ بݨیساں، بݨیساں انشاءاللہ۔ بس تھوڑی جئی فری تھی آں، تھوڑی جئی۔ ول یقین دے میں کمنٹس تے ہی ویڈیو بݨیساں، تہاݙے کمنٹس تے ہی ریپلائی کریساں۔ فخر آہدن کل میچ ݙیکھو گی؟ جی ہا، ݙیکھساں۔ ویسے میں ݙیہدی تاں کائنی انڈیا تے پاکستان دا، تاں لا تے ݙیکھساں۔ اچھا، شہزاد خان آہدن آپ یونی نہیں جاتی؟ میݙے کولوں تاں ݙو ترے محلے والے پچھ گھدے، آہدن پڑھائی دی بس کر ݙتی کیا ہئی؟ میں آکھیا چھٹیاں جو ودھا ݙیون یونیورسٹی والے، میں کیا کر سڳدی ہاں؟ باقی 10 چھٹیاں رہ ڳئین، اڄ کیا تاریخ ہے؟ 9؟ ہاں، 9 ہے۔ کل 10، باقی 10۔ 10 دے بعد ایویں آکھو ݙینہہ نہ ڳݨو۔ مدثر، تو پھر آپ بناؤ نا ویڈیوز، ہر بار آپ کہتی ہو۔ میں تساں سارے ویور جنہیں جنہیں ویڈیو بݨاوݨی ہے، تساں میکوں انسٹاگرام تے فالو کرو، انسٹاگرام تے میکوں میسج کرو کہ اڄ میݙے ناں دی میں اے کمنٹ کیتے، میں تے ہوں کمنٹ تے ویڈیو بݨا ݙے۔ تاں میݙے ذہن اچ وی آویسی تے انشاءاللہ میں ونڄ تے تہاݙے کمنٹ تے ویڈیو بݨا گھندی رہساں۔ ایں میکوں پتہ نہیں چلدا، ناں بھل ویندن۔ اجو ملک، ساجد بھائی آپ کے فین ہیں، سلام کہہ رہا ہے، آپ ہی کو سلام کہہ دینا۔ وعلیکم السلام ساجد بھائی۔ ویسے ہن کون ساجد بھائی؟ کتھوں دے ہن؟ تساں کتھوں دے وے؟ محمد شہزاد، آپ کل پاکستان اور انڈیا کا میچ بھی ہے، دیکھنا لازمی، اور لائیو بھی آؤ گی نا؟ لائیو تاں میں آساں تے تساں میچ ݙیکھسو، پر تساں لائیو تاں کائنی جوائن کر سڳسو۔ چلو کل پوسٹ کریساں ہک، اوندے اتے تساں ݙسائے کہ کل میں لائیو آواں یا نہ آواں۔ اے کیا، میں اتنے پچھوں کمنٹ پڑھدی پئی ہاں، میں تے اتنا زیادہ کمنٹ آئے کھڑن۔ سوری، میکوں پتہ نہیں لڳیا۔ عادی ولاگز، وعلیکم السلام۔ عادی ولاگز آہدن، السلام علیکم، big fan, love from Karor. Thank you عادی، جزاک اللہ۔ محمد فرقان آہدن، ٹک ٹاک پر اوریجنل اکاؤنٹ کس نیم سے ہے آپ کا؟ آپ کے نام کے تو بہت اکاؤنٹ ہیں، ہݨ میں کیا کراں انہیں کوں؟ دل تاں ڈھیر کجھ ہوندے، آکھ نہیں سڳدی۔ خیر، میرے اکاؤنٹ دا ناں ہے، یوزر نیم ہے انوسینٹ نوابزادی HZ5، نام ہے اوندا حجاب زارا، فالوور ہن 80,000 دے راؤنڈ اباؤٹ ہن، 80,000 تھیوݨ آلے ہن۔ باقی جیڑھے میرے ناں دا ہک اکاؤنٹ بݨیا ہویا فیک، پتہ نہیں کون بݨائی ودے، سیم ٹو سیم میرے ناں دے سپیلنگ، میرا یوزر نیم، بس انہیں کیا کیتے، ڈھیر لوگوں کو پتہ نہیں چلدا نا کہ اے ناں دے سپیلنگ، جتھاں کہ XE آندے، میرا انوسینٹ نوابزادی لکھیا ہویا تاں XEEN مطلب ݙے تے سیم یوزر نیم تاں نہیں آ سڳدا نا ٹک ٹاک تے۔ ولا او I دی جا تے E ݙے تے ہک الفابیٹ چینج کر تے، اتنا چلاک ہوندن، چینج کر تے سیم میݙے وانگوں اکاؤنٹ بݨائی ودے تے انہاں دے فالوور ہی میݙے کولوں زیادہ تھیندے پئن۔ عدیل آہدے میری ویڈیو مت بنانا، بالکل کائنا بݨیساں۔ محمد شہزاد آہدن، انشاءاللہ میں آپ کی لائیو بھی جوائن کروں گا اور میچ بھی دیکھوں گا انشاءاللہ۔ 15 منٹ تھی ڳئے ویورز، ہݨ میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ، بائے بائے، دعائیں وچ یاد رکھائے۔ چینل کوں سبسکرائب کیتا کرو چا۔ کافی ݙینہہ تھی ڳئے ولاگ کائنی بݨیندی کھڑی۔ آپ کی ویڈیوز کیوں وائرل نہیں ہوتی؟ اکاؤنٹ فریز تو نہیں؟ میرے اکاؤنٹ تے اصل وچ میرے سڄݨ ہن تے او رپورٹاں مریندن روزانہ۔ ݙینہہ اچ ہک نہ ہک رپورٹ لازمی ہوئی پئی ہوندی ہے۔ باقی اللہ وارث ہن، اللہ سئیں محنت تاں کݙہیں کہیں دی ضائع نہیں کریندے۔ میں ایویں تاں کائنی وائرل تھی پئی، محنت ہئی۔ اتنے عرصے توں ویڈیوز بݨیندی آمی تاں میݙیاں ویڈیوز وائرل تھین، ایں مقام تے آئیاں۔ اڳوں اللہ وارث ہن۔ اکاؤنٹ وارننگ آئی کھڑی ہے میݙے ٹک ٹاک اکاؤنٹ تے، تے پریشان ہاں ݙاڈھی۔ کامران جتوئی۔ ویورز دعا کرائے میݙے ٹک ٹاک اکاؤنٹ کیتے۔ اللہ خیر کرے، باقی اللہ حافظ، بائے بائے۔ کل ملسوں بلکہ سویرے آلی لائیو وچ۔ انشاءاللہ، آمین، اللہ خیر کریسن۔